سڏ ڪيان پنهنجي مائي کي. مان وڏو دلير ماڻهو هوس. اهڙو دلير ماڻهو هوس، ڪنهن جو ڪڪڙ نه ڇڏيم. اهڙو چور هوس، ڪنهن جو ڇيلو نه ڇڏيم. ڇا ڪيون شوقين ماڻهو، پر شادي ڪيم شوق جي. شوق جي شادي ڪيم، اي صفا چوزڙي ورتم، چوزڙي. ها، پر گهر ۾ پنهنجي اهڙي لئه آ، بس جيئن وڃان سڏ ڪيان مائي پيرن ۾، اهڙي لئه آ. سڏ ڪيانس آهي ڪٿي نڀاڳي. هل ڀٽاري! او ڀٽاري! اچي ڏسجان نه. اهڙي ڪندو آس الله جو قسم آ ڏسجان پيرن ۾ جي پوندي. هيڏانهن هيڏانهن. ڇا آهي؟ ڪير ٿو پيرن ۾ پئي تنهنجن ۾؟ او پيرن جي ڳالهه پئي ڪيم ڦرڙي نڪتي نه مينهن وسي پيو نه. نڀاڳا پير ڌوتل هجنئي ته مائي به پيرن ۾ ڪرئي نه. نه نه او نڙي گپ هئي نه گپ ۾ هو ڇا چوندا آهن ترڪي پيو. ڇا؟ مان پاڻ هيئن ترڪي پيس. ها ۽ ڇا پئي چئي هتي منهنجي باري ۾؟ تنهنجي باري ۾ تعريف پئي ڪيم ايڏي سهڻي آ وار وڏا اٿس. ڪارو منهن اٿئي ايترو به ڪجهه ڊز ناهي رکبو. ها. ها. ها ڪهڙا حال اٿئي ڪڏهن قرب مان ڳالهايو اٿئي؟ ڇو؟ تون ڏاڍو ڀلو آهين جو مان توسان قرب ۾ ڀلو ڇوڪر آهيان ڪهڙي سڀ سامان ته پورو آ منهنجو. هڪڙو منهن لڀي ڀلو ڪونه، ٻيو وري چئين پيار سان ڳالهاء. پيار سان تو جهڙي سان ڳالهايان ته ٻڏي وڃي مران. تنهنجو ته منهن ڀلو آ ڏاڍو. چپ ڪر هاڻي، گهڻو ڳالهائيندين ته وڃي. اهو ڪڏهن پيار مان ٻه لفظ به ڳالهائيندي ڪر. اڇا، پيار سان ڳالهايان؟ مون کي پيار سان ڳالهائڻ ئي ڪونه ايندو تو جي سان. ٻه لفظ پيار مان ڪڏهن ڪڏهن پيار ڪونه ڪيو اٿئي ڇا؟ ها. ائين نه؟ ها ڪڏهن پيار جا ٻه لفظ به ته چوندي ڪر. ها. ابا استاد. ڪڏهن ماڻهو پيار به ڪندو آ نه. ڪير آ؟ ائين پيار ٿي ڪري منهنجو ڇوڪرو ٿي ڏسين. اهو ٻڌ. هلي ٿي نه؟ ها. ها. اهو ماني ڇا پچائي اٿئي؟ ماني؟ ها. ماني ته مون کاڌي آ. تو ڪٿان کاڌي؟ مان هي جيڪو پاڙي ۾ جيڪو ڀت ڪونهي. ها هي دوستن پنهنجن جو ٽانورين جو. ها اتي وڃي مان ماني کائي آئي آهيان. ها؟ ها. ڇو اتي وئي آهين؟ منهنجي هنن سان مٿي مٿي تي دشمني لڳي پئي آ. مان اتان ڳوٺ مان لنگهندو آهيان شاپرن کي تيل هڻي شون شون ڪندو آهيان. گهٽ ڳالهاء گهٽ ڳالهاء. منهنجي هنن سان مٿي مٿي تي ياري آ تڏهن مان هنن وٽ وڃي ماني کائي آئي آهيان. ها. ها ۽ ها ها ڇا ٿو ڪرين؟ مان چوين ٿي وڃي ماني پچائي کاء وڃي پنهنجي. ماني پچائي مان پاڻ کاوان؟ ها. توسان شادي ڇا لاء ڪيم؟ مون کي معنيٰ شادي ڪئي ان لاء؟ چپ ته ڪر. ابا ڪهڙو؟ اهي تنهنجا نڀاڳا چنڊ هڪڙا دوست نڀاڳن ڇو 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 ڇو؟ ڇو ڇا ٿو گهڻو ڳالهائين؟ دوست به منهنجا چنڊ مان به چنڊ. ها. ڏيڻ سان شادي ڪيم الله جو قسم آ. ڇا ڇا ٿي؟ زبان مان نڪري ويو. ابا ڪهڙا آهيو؟ بي بي مان اٽو کڻي اچان. ٻڌ. ها. هڪڙو ته ڊڳڙ پچائي کاراء پنهنجي هٿن سان. ها ها مان توکي پچائي ٿي ڏيان. ڇو؟ کارائيندي؟ واه واه اڄ ماني کائبي مائي جي هٿن جي هوٽل جي ماني کائي. ها. هي اٽو آ نه؟ ها اهو اٽو آ. هي هيئن ملبو آ. هيئن ملبو آ. هيئن ملبو آ. بس کائي ڇڏيم الله جو قسم آ کوڙ آ. او ڀائي او ڪهڙو؟ ٻير چوندي ماني پچائڻ لا. ان ڀاڳ تنهنجا چنڊ آ هڪڙا دوست آيا اٿئي. گهٽ ڳالهاء گهٽ ڳالهاء مان اتي اهڙا وڏا ڪوڙ هڻندو آهيان منهنجي گهر ۾ وڏي عزت آ. پوء ڀلي ٻڌندين ته ڪهڙي عزت اٿئي. گوڏ ته ٻڌاء. اچان ٿو. هاڻي ڳالهه ٻڌ. آهي ڪا شيء ڪانه گهر جا ٽپڙ سڀ وڪڻي کائي ڇڏياسين. ها. هيڏانهن ٿي بيهه. پوتي پائي بيهه متان ماڻهن کي مسڪالون ڏين. ابا بيهجان گهر پيو سمجهايان. بس. سوني پوتي پاء بس اڌ. هو اهڙا چريا آهن توکي ڏسن ته جوس نڪري وڃن. ابا هليا جو هليا جو. پرتي ٿي بيهه منهن ڍڪ. اڙي بيهه مان ڍڳي کي پاڻي پيو پياريان. ها هليا جو هليا جو. هليا. السلام عليڪم. ها ڪهڙا حال اٿئي؟ وڏو ٽائيم لڳو. ها ڪهڙا حال اٿئي؟ خوش. خوش آهين؟ خوش خير خير. اي دوست آ منهنجو جگري يار آ مليس نه. اي ڪٿان وٺي آئي ڇا اهو جنگلي آ ڇا؟ ڪهڙا حال اٿئي؟ هيڏانهن اوئي اوئي پاڏيا اوڏي پئي تي. اڙي ڪهڙي ٻولي ڳالهائيندو آ؟ هي ڇا ٿيو اٿئي؟ هي اهو ننڍڙو ڪونهي. ها. مون وارو. مون سان ته مل ڇو؟ ڀائو مل چيا دوست منهنجو اٿئي. سنڌي ڳالهائيندو آ. سنڌي آهي. ها. صحيح آ. اهو هي ببلو ويٺو هو هتي مٿي. ها. تو سڏ ڪيو نه. ڪوٽڙ ڪونهي هيڏو هيڏو جيڪو اهو هڻبو آيو. ٿرڪلي ٿرڪلي. ٿرڪلي. ها ها چوانس ٿو چوانس ٿو. او اهو پنڊ ڊٻو هري پيو. هي ٿلهو آ. پاڪستاني آ نه. پاڪستاني آ يار اسان سان مسئلو ٿي پيو آ. ها توهان سان مسئلو. هي مون واري يار جي چوري ٿي پئي آ. چوري منهنجي چوري ٿي آ منهنجي. سو هتان منهنجي تر مان. بس يار. منهنجي گهر مان چوري ٿي آ منهنجا پرين گهران چوري ٿي آ. او چپ چپ گاريون چپ. ادا ٿورو جذباتي آ ٿورو ان ڪم ڪري ڏي. لٺ چوري ٿي وئي ته ڏس نه ڪيئن صبح جو واڙ ڪهڙا ٿيا اٿس جهڙي ڪاڪوس ۾ ماکي ويٺي آ. او ائين نه چئو. چيراڪ. وائي ٻار منهنجا ائين ٿيا. دوست منهنجو چوري توکي هٿ ڪري ڏيندو. ڏس چوري ڏي ٿو ڪتي آ ڪو. نه بابا. هي هٿ ڪري ڏيندو موڳا. ها ها وڏا اهو ڪم ڪري ها چوري توکي موٽائي ڏيندي. شيدين جي نسل مان آهي ڇا؟ سٺو ٿو ٻڌائين مٿو ٻاٿ ڪري ڇڏيان. اڙي جاني هن چوري. ها چوري ادا منهنجي چوري يار مارو ڪر. تنهنجي چوري. مان تمام گهڻو پريشان آهيان. کوڙ. صبح جو جيئن مان جڳهه خال تي ٻاهر نڪتو آهيان ڏٺم ته ٻئي ڍڳا ڪونه ها. اڇا. ها هڪڙو ڪمرو. ماني ماني ته ڪونه کائيندو نه. هل ماني پهرين کارا پوء ٿا چوري ڪريون. ماني کائيندو ماني کور. اڙي تون ڪنهن منهنجي جوان دوست وٽ آيو آهين. ڇيلو ڪوهه الله. اڙي ڇيلي کي ڇڏ ڪو. ڇيلي کي ليٽايو. ڇيلي کي ڇڏ ڪو پاڏو ٻاڏو ليٽا. ها. باقي جا. ابا چوري ٿي وئي. چوري منهنجي. ڏاند گهڻا. ٻه ڍڳا ٻه. ٻه ڍڳا. ها ڍڳا. ها ٻه ڍڳا. ٻئي ڍڳا. ٻئي ڍڳا. باقي ڇا ڪو توهان ڍڳي گڏ هيس. اڙي ٻئي ڍڳا هن. ها ٻئي ڍڳا اچا ٻئي ڍڳا. ها مانيون کوڙ. مانيون کوڙ اهڙي ڪا ڳالهه ڪانهي. اڙي ٻڌ ماني کڻي آ. نه نه ٻڌ. ڍڳن جو ڀلا ڪلر ڪهڙو؟ ها هڪڙو ڪمرو هو ٻيو ورهاندو هو. اڙي ڪلر ٻڌاء ماڻهو ڪلر. هڪڙو ڪمرو ٻيو ويرانڊو. ڪمرو ۽ ويرانڊو. اڙي بابا هڪڙو ڌنيء جو ڪمرو هو ٻيو ورهاندو هو. ها اڇا اڇا مانيون کوڙ چريا مانيون کوڙ. ڀلا ٻڌ ٽيم ڪهڙو هو ان ٽيم تي جنهن ٽيم تي چوري ٿي؟ تقريبن ٽي ٿي ويا هوندا. نه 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 ٽي ڪونه. ٻيو؟ هيڏارو تارو هيڏي ويو هو هوڏارو هوڏي ويو. ها ها ٻه لڳي 59 منٽ. هڪڙي منٽ جو ڪهڙو فرق آ؟ وڏو فرق آ. ڪهڙو؟ هڪڙي منٽ ۾ مينهن وڄي سگهي ٿو. ها اچي سگهي ٿو. هڪڙي منٽ ۾ طوفان وڄي سگهي ٿو. ها اچي سگهي ٿو. هڪڙي منٽ ۾ تنهنجي مائي مون سان ڀڄي به سگهي ٿي. يار بس ادا. اهو نه ٿو ٿي سگهي. فرق آهي ڪونهي منٽ جو. منٽ جو ڪهڙو دست مان سمجهايان ٿو. مان سمجهه هيڏي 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 نهار هيڏي نهار ڏاهو ٿي قرآن کي هيڏي ڀلا لائق به ڪا. بس ڪر مائي هن جي ڪيئن ڀڄندي موڳا. پڇني. نه منٽ جو فرق آهي چائي. تنهنجي گهر منهنجي گهر ۾ عزت ڪونه ٿي آ. مان توکان پائون هيڏي هيڏي. ڪهڙو وٺي آيو آهين؟ ماني ماني. غريب آ يار موڳو آ ٿڙي ويو آ صفا. ٿڙي ويو آ. هاڻي ائين ڪر ماني کارا ته. ماني کوڙ لسي ماني کوڙ. هل پوء کڻي آ ويهون ته هاڻي کڻي آ. ويهون ڪاڏي گهر. هتي ويهان. بابا گهر آ هتي گهر آ هتي. چهبڪ منهنجو ڪري پيو. ادا جيڪو ڪجهه ٿي سگهي نه. پچائي هٽ هاڻي اسان. اڙي بابا گهر آ پڻهين جي اوطاق ڪانهي. تو ڀلا ڇا مون اسان تي اعتبار ڪونهي مائي تي اعتبار ڪونهي. ڀلا مان وڃان. ڪيڏي ٿو وڃين. تون نه وڃ تون ڇو ٿو پريشان. چئي ٿو منهنجو جگري يار آ. مانيون کوڙ. يار ڪنڌار ڪر. مانيون کوڙ. مانيون هيئن ٿا نڪري ايندا. ڀلا لسي بسي هجي. لسي ڇا پوري چوري ڀري آ لسي جي جي. ادا چوري ڀري آ. هاڻي منهنجي عزت جو لسي کڻي ٿو اچان. پاڏو پاڏو ڏوهي ٿو اچان. پاڏو ٿو ليٽجي نه موڳا. مڃئي دوست منهنجو جگري يار آ. يار ڪنڌار ڀئي. ٻڌ ٻڌ چور گهڻا؟ چور ٽي هيا ها نه؟ چور نه ٽي ڪانه چور اڍائي آ. اڍائي؟ ها. اڍائي وري ڪيئن؟ اڍائي. ٻه سڄا ها هڪڙو منڊو هو. منڊو. ته اڍائي ٿيا نه. اڍائي ٿيا. اڙي پير ته پورا هوس نه. نه هڪڙو منڊو هو. مٿي ڪري پيو هلي نه ڀڄي. اڇا مٿي ڪري گهوڙي تي پيو هلي. هڪڙي ٽنگ ڪانه هڪڙي ته هيئن پيو هلي هيئن. بس. ٻڌايان ٿو. هاڻي هيئن ڪر ادا. فرياد ورياد لکرايو هئي نه. فرياد ورياد لکرايو هئي. آيا آهيون تو وٽ آيا آهيون ڇا جي فرياد دوست وٽ آيا آهيون. لکرائبو آهي نه چريا. اسان فرياد اسان کي چوري تون موٽائي ڏي بس. هل صحيح آ، هاڻي توهان هتي ويهو، ويچو ويچو، ڪنگو ٻنگو ڏيو، ماني مان پچائي ٿو وٺان. ٿورو گهل آ. صابن اٿئي ڪپڙن وارو؟ ها ها، هي اندر پيو آ. صابن ويتو ڪونه آهي، يڪو ويتو مان ائين نه چئبو آ، مڙئي سڀ آ. جبو چڙهيو پيو آ، کار جو ڊٻو چڙهيو پيو آ، انهي ۾ وڃي ويهج. بس پيو ڪري. گوتا کا ڪارا شيدي، ڳوٺان ڇڙي آيا آهن، ماني. ڇا آهي؟ هي ڇا ٿي ٻڌان مان؟ اهو دوستن پنهنجا چوري ٿي وئي اٿن انهي لاء آيا آهن هتي. ها انهي لاء آيا آهن. ۽ ٻيو ڇا ٿي چيون؟ ٻيو اهو چيون ته اهو مائي تنهنجي ماني ڀلي پچائيندي آهي. ڪيڏي تعريف ٿا ڪن تنهنجي اهي دوست منهنجا ڏسي. اڇا. ٻيو؟ تعريف ڪن ٿا نه. ها. پوء اڄوڪو ڏينهن تون پچائي ڏين پوء سڀاڻي مان پچائي ڏينديسانس. اڄوڪو ڏينهن عزت مون ته نه کاڌي انهن لاء ته پچاء. او خانائي. ابا آيو باقي آخري مان ٻڌائي ٿي اڦراٽو آ. سگهين هنن کي موٽائي سين مان ماني ڪونه پچائينديسين. ماني ائين نه ڪر ڏس مان پيرين ٿو پوين. هل هل مان ڪون مان ڪون پچائينديسين مان ڀاڄي ته چاڙهي ڏي. ڪون ڪون. او ڀل توريون هن ڪهڙي ٻي ڀاڄي آ. ڪجهه ئي ڪون ٿيندئي مان ڪون پچائي ڏينديسين ۽ وري ٻوڙ چاڙهي ڏينديسين. وڃي پنهنجي دوستن کي تان گڏ. هاڻي ڳالهه ٻڌ، انهن سان مان بهانو ٿو ڪيان. ٺيڪ آ؟ توکي سڏ ڪوٽ ڪندس ڪوڙ بچاڻي. مڙئي انهن کي ڊوڙايون ٿا. تون مون کي هٿ لائيندين؟ ڪوڙ بچاڻي. اڙي وا هلا ڀلا در ڀڃان. بابا بيهه باقي آخري اڦراٽو هٿ سڙي آ. اسان کي بک لڳي آ ان کي آخري اڦراٽو پچائي ڇا سر ٿو وڃي پچائيندو. ڇا ڪيان ڪيئن ڪيان. ادا او خان. ابا هليا اچو هليا اچو. هليا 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 موڳا بسم الله. پاڻي پاڻي جا گرڙ ڪڍان. پاڻي پاڻي کڻيا مان ڪونهي ڪيان کڻيا پاڻي ٻڌ اڄ ٻوٽي کان اڙي مان ٿو چان ٻوٽي ٻوٽي نه آهي لکن نه لت ماني ڪونهي. ڇا ڇا ٿيو ڇا ٿيو ڀائو؟ گهر ۾ ڪي ڪونهي ڇا ڀاء؟ خان ڇا؟ ادا هيڏ ماني. هڪڙو منٽ چپ ڪر. بس گنج ٿيو الا الا مالڪ اڇا خير ته آهي؟ خان اڙي هل منهنجي دوست سان ظلم ٿي ويو. ڇا ٿيو آ؟ اڙي بابا اڪو ڇا ٿيو ماني کڻي آ. بس ڪر ماني جا سڪا هن ڳالهائي. بک لڳي آ. مون سان ٿورو مسئلو آ. مسالي واري ڀاڄي نه ائين هجي ائين کڻي آ. مسئلو منهنجي يار سان. ها اٿو ڇا ٿيو؟ اڙي بابا مسئلي جي ڳالهه ڪونهي. اڇا. گهر ۾ مسئلو ٿي پيو آهي مسئلو ٿي پيو آهي گهر ۾. مسئلو ٿي پيو حڪم ڪر ڇا ٿيو آهي؟ مسئلي کي ڇڏ ماني ته کارائي. اڙي چپ ڪر مسئلو ٿي پيو تون ماني. مسئلو ٿي پيو آهي. ڇا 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 ٿيو؟ جي مان گهر ويس مائي کي چيو منهنجا دوست آيا آهن. اڇا منهنجي نالي چئيس. تنهنجي نالي چيومانس تنهنجو ڀاء آيو آهي وتو. لک نه لت. لٺ کڻ. هي چئبو پيو. ها پوء ڇا ٿيو؟ هاڻي چيومانس منهنجو ماني پچاء ٽپ ڏئي اٿي پئي آهي. مائي چئي ته ڀولڙي اٿئي ها. چپ. ادو آيو آهي گهڻن ڏينهن کان پوء ماني مان پچائيندس. هو ڪونه هوندو آهي جنهن ۾ اٽو رکبو آهي. ها. ڪندڙو ڪندڙو ڪندڙو. ها اهو گندڙو. ها. پوء انهي ۾ کڻي هٿ وڌائين. انهي ۾ ڪو ڪارو وڇون. اڙي وڇون ڪو قلندر پٽئي. ڪارو نانگ ڪونه هو ائين ڪري. اڙي ٻڌ ته سهي. مائي مري آڱوٺ تي جڏهن دوست بک ٿا مرن. ادا مان سمجهان اڙي هن جي مائي به بک مري. ڪوئي مري ماني نه کارائي نه. دوست آ منهنجو عزت. ٻڌ او ڀائو. ڇا پيو چئين؟ ڇا پيو چئين؟ ڇا؟ اي آکي سان بي نيم ڪو آهين؟ اڙي بيستا. ميري اوهي. ادا ڪر تون رو نه ڀاڄائي کي اسپتال. مائي جي ٻوٿ. ٻڌ اودا او ڀائو هتان اسپتال پري آ. تون مائيء کي وٺي اسان هلون ٿا. هلون ڪيڏي؟ ڇا ڇا ٿو ڪري ٿو؟ مائي جو هٿ سڄي دڙو ٿي ويو. اڙي مائيء کي وٺي وڃ. اڙي ماني ٻئي چڪر کائينداسين. مائي من ڇا ٿي ويو؟ ٻڌ ها ٻئي واري ٻيلي هتان ماني کائي. اڙي پنهنجي ڳالهه آ خان پنهنجي ڳالهه آ. هليا هليا هليا. موجان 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 عيد تي وتاوم. ماني بک ۾ مري ڇا؟ اڙي اٿئي سهي. توکي هوٽل تي هلي کارائيندس. ڇا پاڏو پاڏو. اڙي اڙي. هي پاڏا ٿو ليٽائي هي پاڏا ٿو ليٽائي. مون سان مسئلو لڳو پيو آ. مان سمجهايان پيو اچان پيو. مان سمجهايان ٿو مان سمجهايان. اي ته مائي کي ته ناسون ته ڀڃائي مائي جون. اسان دوست به هٿ سڄي دڙو ٿي ويندس. آخر تون سمجهي ته ڪنهن مهل. سمجهي ڇو ڪونه. هلي ڇو ڪونه ٿو هوڏي. ڇو وڃان ماني کارائي پوء نڪرندس. ائين ڪونه بک تي هوڏي. اڙي هن جي مائي ٿي مري.